ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 30-كۈنى. ئەمدى مەن بۇ نۆۋەتتە مۇراجىئەت ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە مۇراجىئەت ئېلان قىلىمەن، ۋەتەندىشىم. ھۆرمەتلىك پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى، سىزنىڭ ئالدىمىزدىكى 1-ئايدا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە زىيارەتكە بارىدىغانلىقىڭىزدىن خەۋەر تاپتۇق. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى ياخشىلاش ياكى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇھاكىمە ۋە سۆھبەت تېمىلىرى ئۈستىدە يەنە قايتا سۆھبەت قۇرۇش ۋە ياكى قايتا چۈشەندۈرۈش، بۇلار بەلكى بۇ قېتىمقى سىزنىڭ جۇڭگو زىيارىتىڭىزنىڭ بىر مەزمۇنى بولۇپ قېلىشى مۇمكىن. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، بىز پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى 2 يىل ئىچىدە نۇرغۇن ئىشلارنى كۆرۈپ ئۆتتۇق. مەسىلەن، بىرىنچىسى، ياۋروپا ئىتتىپاقىنى مەركەز قىلغان ھالدا ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش، يەنى ئىتتىپاقداشلار مۇناسىۋىتىنى ياخشىلاش. بۇنىڭدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى غەلىبە قىلدى. ئاسىيادا ياپونىيە، ھىندىستان، ئاۋسترالىيەنى مەركەز قىلغان ھالدا تۆت دۆلەت ئىتتىپاقىنى ياخشىلاش، تۆت دۆلەت ئىتتىپاقىنى تىكلەش، ئورنىتىش. بۇنىڭدا ھەم پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى غەلىبە قىلدى. ئوكېئانىيە، مەسىلەن، كىچىك ئاراللاردىن تارتىپ ئارال دۆلەتلىرىنىڭ باشلىقىنى ھەم ۋاشىنگتونغا ئېلىپ كېلىپ، ئۇلار بىلەن سۆھبەتلىشىپ، بۇ دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەر ھەم ياخشىلاندى. ئەڭ مۇھىمى، بۇ 2 يىل جەريانىدا، مەسىلەن، بىرىنچى يىل، 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى. سىز قاتناشتىڭىز. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان قاتناشتى سۆھبەتكە. بۇ سۆھبەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالياسكا شتاتىدا ئۆتكۈزۈلدى. سۆھبەت ناھايىتى جىددىي ھەم ناھايىتى يىرىك ھەم ناھايىتى ئېغىر مەسىلىلەر بويىچە ئۆتكۈزۈلگەنلىكىنى بىز بۇ سۆھبەتكە قاتناشقان جۇڭگونىڭ دىپلوماتى ياڭ جيېچىنىڭ پوزىتسىيەسىدىن بىلىپ ئالدۇق. 2021-يىلى 12-ئاينىڭ 23-كۈنى كەلگەندە، پىرېزىدېنت جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىغا ئىمزا قويدى. خوش بولدۇق. بىر نەتىجىگە ئېرىشىمىز دېدۇق. ھەقىقەتەن ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا كۆڭۈل بۆلۈش، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىشقا كۆڭۈل بۆلۈش، ئۇيغۇرلارنى يەر شارىدا يوقىتىشتىن ئىبارەت جۇڭگونىڭ سىياسىتىنى تەنقىدلەش ۋە بۇ ئىشقا جىددىي كۆڭۈل بۆلۈش ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ۋە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ تاشقى سىياسىتى بولۇپ كەلدى. يەنە بىرسى، بۇ يىل 5-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ياپونىيە توكيوغا يېتىپ كەلدى. يەنە شۇ كۈندە، دەل شۇ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلېت خانىم ئۈرۈمچىگە، ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچىگە قەدەم قويدى. كىشىلىك ھوقۇق بويىچە، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى بويىچە دوكلات تەييارلاش ئۈچۈن ئۈرۈمچىگە تەكشۈرۈشكە يېتىپ كەلدى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىدى. بىز خوش بولدۇق. مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاسىيا زىيارىتىدە 23-كۈنىدە 5-ئاينىڭ توكيوغا چۈشكەن ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى بارچېلەت خانىمنىڭ ئۈرۈمچىگە چۈشكەنلىكىدىن خوش بولدۇق. نەتىجىلەندى. 8-ئاينىڭ 31-كۈنىگە كەلگەندە، مىچېل بارچېلەت خانىم ئۆزىنىڭ ئىشخانىسى ۋە ئۆزى تەييارلىغان دوكلاتنى، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى پۈتۈن دۇنياغا ئېلان قىلدى. دۇنيا ھەيرەتتە قالدى ۋە ياۋروپا، ئۇنىڭ كەينىدىن كانادا قاتارلىق دۆلەتلەرنىڭ سىياسىتىدە، پارلامېنتنىڭ سىياسەتلىرىدە ئۆزگىرىشلەر ھاسىل بولدى. ئۇيغۇرلار مەسىلىسى توغرىسىدا. بىز بۇنىڭدىن ئۇيغۇر خەلقى كۆپ مەمنۇن بولدۇق، خوش بولدۇق. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى، سىز ھازىر ئەمدى جۇڭگونى زىيارەت قىلىسىز. مېنىڭ سىزگە مۇراجىئەتىم شۇكى، مېنىڭ سىزگە قويىدىغان ئۈمىدىم ۋە تەلىپىم شۇكى، سىز بۇ قېتىم بېيجىڭنى زىيارەت قىلىش بىلەن بىللە، ئۈرۈمچىنى زىيارەت قىلىشنى قولغا كەلتۈرۈشىڭىزنى ۋە ئۈرۈمچىنى زىيارەت قىلىشنى ئورۇنلاشتۇرۇشىڭىزنى ۋە ئۈرۈمچىنى زىيارەت قىلىشنى خىزمەت تەرتىپىڭىز ۋە كۈندىلىك خىزمەت تەرتىپىڭىز، خىزمەت ئىش تەرتىپىڭىزنىڭ قاتارىغا قويۇشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى، ئۈرۈمچىگە بېرىشىڭىز ۋە دىپلوماتىك رەۋىشتە جۇڭگو ھۆكۈمىتىگە سىگنال، مەسىلەن، بۇ يەرنىڭ ئىگىسى بار، بۇ خەلق ئۇيغۇر خەلقىنىڭ ئىگىسى بار، بۇلار ئىگىسىز ئەمەس، ھېچ بولمىسا زۇلۇم، سىتەمنى توختات. بۇلارنىڭ دادۇ پەريادىغا قۇلاق سال، جۇڭگو ھۆكۈمىتى. بۇلارنىڭ سىياسىي تەلەپلىرىگە قۇلاق سال، جۇڭگو ھۆكۈمىتى. بۇلار سۆزلەۋاتىدۇ، پائالىيەت قىلىۋاتىدۇ چەت ئەللەردە. سەن بۇ ئىشلارغا جاۋاب بېرىشىڭ كېرەك، جۇڭگو ھۆكۈمىتى، دېگەن مەنىدە جۇڭگو ھۆكۈمىتىگە دىپلوماتىك سىگنال بېرىش ۋە ياكى شۇ قاتاردا ئەڭ مۇھىمى ئۇيغۇرلارغا ياشاش ھوقۇقى توغرىسىدا، ياشاش ئۈمىدى توغرىسىدا، ئۇيغۇرلارنىڭ ياشاش جاسارىتىگە ئىلھام بېرىشىڭىزنى ۋە ئۇلاردىن ھال سورىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندى، 8 يىل بولدى. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى تاتياخۇنىڭ بىڭتۈەننىڭ ئاق تاشلىق كىتابىنى تەھلىل قىلىپ ئېلان قىلغان ماقالىسىدا 8 مىليون ئۇيغۇر نەزەربەندكە ئېلىندى دېگىنى بويىچە ئېيتساق، شۇنچىلىك ئۇيغۇر نەزەربەندتە يېتىپتۇ. ھازىرغىچە بۇلارنى قويۇپ بەردۇق، ما تۈرمىنى بىكار قىلدۇق، ما نەزەربەندنى بىكار قىلدۇق دەپ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بەرگەن جاۋابىنى ئاڭلىيالمىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى شۇنچە كۈچ چىقاردى. ئاقساراي شۇنچە كۈچ چىقاردى. سىز ھەم كىشىلىك ھوقۇق ۋە قىرغىن، سويقىرىم مەسىلىسىدە نۇتۇق سۆزلىدىڭىز، پىكىر قويدىڭىز، دىپلوماتىك رەۋىشتە جۇڭگو تەرەپ بىلەن سۆزلىشىپ تۇردىڭىز، شۇنچە كۈچ چىقاردىڭىز، جۇڭگو تەرەپ قۇلىقىنى يوپۇرۇۋالدى. جۇڭگو تەرەپ نەتىجىلەرنى كۆرسەتمىدى. ئەمدى بۈگۈن سىز بېيجىڭنى زىيارەت قىلىسىز، ئالدىمىزدىكى 1-ئايدا. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىم سىزنىڭ ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئۈمىد قىلىشىمىزنىڭ سەۋەبى، بۇ بىر ئېھتىماللىق. چۈنكى بۇ سىزنىڭ خىزمىتىڭىزنى ئورۇنلاشتۇرۇشىڭىزغا باغلىق. زىيارەت خىزمىتىڭىزنى ئورۇنلاشتۇرۇشىڭىزغا باغلىق. ئىككىنچىسى، تەلەپ قويىمىز. تەلەپ قىلىمىز. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. چۈنكى بىز ھەم يەر شارىدىكى مىللەتلەرنىڭ قاتارىدىكى بىر مىللەتمىز. ئىسمىمىز ئۇيغۇر. مىللىتىمىزنىڭ ئىسمى ئۇيغۇر. ۋەتىنىمىزنىڭ نامى ئۇيغۇرىستان. بىز ئۇيغۇر. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئەپەندىم، سىزنىڭ بۇ قېتىم ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىڭىزنى تۆت كۆزىڭىز بىلەن كۈتىمىز. ئۇيغۇرلارغا مەدەت بولسۇن. ئۇيغۇرلارنىڭ ھاياتلىق ئۈمىدلىرىگە بىر چىراغ بولسۇن، بىر ئىلھام بولسۇن. سىزنىڭ ئۈرۈمچىگە بېرىشىڭىزنى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ داھىيسى، بىر نەپەر داھىيسى، يەنە بىر نەپەر داھىيسى، مەرھۇم جون ئېف كېننېدى شۇنداق دېگەن ئىدى: «دېموكراتىيە پارچىلانمايدۇ، ئەركىنلىك پارچىلانمايدۇ. ئەگەر دۇنيادا قانداقتۇر بىر جايدا بىر ئادەم قۇل بولۇپ، مەھكۇملۇق ئىچىدە ياشاۋاتقان بولسا، ئىنسانىيەت ئۆزىنى ھۆر، ئەركىن دەپ ھېس قىلالمايدۇ» دېگەن ئىدى. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، بۈگۈن دۇنيانىڭ شۇ بۇرجىكىدە، ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار قۇل بولۇپ ياشاۋاتىدۇ، مەھكۇم بولۇپ ياشاۋاتىدۇ، مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتىدۇ، بالا-چاقىسى ئاياغ ئاستى قىلىنىۋاتىدۇ، سويقىرىم قىلىنىۋاتىدۇ، بىر مىللەت يەر شارىدىن يوقىلىۋاتىدۇ. ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، سىزنىڭ بۇ قېتىم ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز ۋە تەلەپ قىلىمىز. بىز ئۇيغۇرلار سىزنىڭ بۇ قېتىم ئۈرۈمچىنى زىيارەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز ۋە تەلەپ قىلىمىز.